ڏاڏو سورو خان گبول، ان کي به گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي. ۽ ان سان گڏوگڏ دعا به ڪري. اسماعيل خان گبول، ان کي گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي، پڳ جو پيچ ورائي. چاچو پير بخش گبول، ان کي گذارش آهي ته اهو به اسٽيج تي اچي. پنهنجي محبت جو اظهار ڪيو. بلاول ته ٻڌي پيو. اهو ٿورو اعلان ڪري وڃي ته بلاول ته اها مک آيو. ها، آيو آ. اهو ٿورو اعلان. پوء وري هي ٻئي ڀائر گهرا. محمد حنيف گبول، سندس ڀاء. سندس وڏو ڀاء، ان کي گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي. پنهنجي ڀاء کي. پنهنجي ڀاء کي پڳ جو پيچ ورائي. هنن جي محبتن جو اندازو ان مان ئي لڳائي سگهجي ٿو ته اصل پڳ جو حقدار محمد حنيف هيو، پر ان پنهنجي محبت جو اظهار ڪيو، ڇو جو جيڪا رفاقت رهي آهي چاچي حاجي محمد صديق گبول سان، اها فاروق جي تمام گهڻي رهي آهي. زماني جي اٿڻي ويهڻي هجي ته ان حوالي سان ۽ ڳوٺ جا جيڪي چڱا آهن، چار چڱا، انهن جي صلاح سان محمد فاروق گبول کي جيڪو آهي سو پڳ جو حقدار بڻايو ويو. هينئر آئون گذارش ڪندس محمد رفيق گبول کي ته پاڻ اچي ۽ پڳ جو پيچ ورائي. محمد رفيق گبول سندس ڀاء. هينئر آئون گذارش ڪندس منهنجو ساٿي سائين عبدالمالڪ گبول بچلپور کان پاڻ اچي ۽ پڳ جو پيچ ورائي. سائين محمد علي ڏيٿو، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. سوشل ورڪر ادو خميسو ڀنڊ، ان کي به گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي. ادو خميسو خان ڀنڊ. اڃا محمد رحيم مري کي ڪونه گهرايوسين چوندا. گهرايم. ها، محمد رحيم مري کي گهرايم. گهرايم، گهرايم. ها. محمد رحيم کي گهرايوسين. ها، ها، هي چوندا نه. گهرايو. حڪيم خان. حڪيم خان راهيجو، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. حڪيم خان راهيجو. بڊو جبل. بڊو جبل کان حاجي شهه ولي سرتاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي. حاجي شهه ولي سرتاڻي. بڊو جبل. بڊو جبل کان. اي لوٺائيندو دينو، محمد امين لوٺائيندي. رئيس محمد امين لوٺائيندي. محمد ايوب بنگلاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. محمد امين. محمد ايوب بنگلاڻي. محمد امين عالماڻي کي. لکي ڇڏيان. هي محمد امين جو گهرايوسين نه؟ نه. ڀلا هي گهرا، رئيس سجل علي. اهو گهرايو پوء. اهو گهرايو. ها. حاجي خان رند. غلام علي بنگلاڻي بڊو جبل کان، ان کي به گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. غلام علي بنگلاڻي بڊو جبل کان. هي به ٿي ويو. ۽ هي حاجي خان رند. اهو ڪونه ٿيو. هن کي گهرا. هي ٻاهر جان. هڪڙي لسٽ فائنل ته ڪرا. هن کي گهرا. حاجي خان رند. آيو آ؟ حاجي خان رند. ڇا آهي ٻنڌڻي؟ ها، ٻنڌڻي. ٻنڌڻي. حيدر خان عالماڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچن پڳ جو پيچ ورائين. رئيس طيب خان بس ڪريس. ها؟ رئيس طيب خان. سيوهڻ. اهو ڪير آ ذاتي طيب خان؟ گبول. رئيس طيب خان. رئيس طيب خان خاصخيلي، سيوهڻ کان، ان کي گذارش آهي لڪي کان ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. هي حاجي خان ٿي ويو؟ ها. حيدر خان عالماڻي. هي در محمد عالماڻي. در محمد عالماڻي، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. ٻٻر خان ڇا؟ ها، ٻٻر خان. پڪ. محمد امين دير خان نياز خان. ها. رئيس محمد امين گبول. ديرکاڻي. ديرکاڻي. چورلو کان، ان کي به گذارش آهي پاڻ اچي پڳ جو پيچ ورائي. رئيس محمد امين آهي؟ رئيس ببر خان کي گهرائي. رئيس ببر خان عالماڻي، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. حاجي هي ٿي ويو، مينگل به ٿي ويو ۽ هي به ٿي ويو. هاڻي هيڏانهن، هاڻي عبدالغفور هي گهرائي. عبدالغفور بنگلاڻي، ان کي گذارش آهي ته پاڻ اچن پڳ جو پيچ ورائين. ۽ ان سان گڏ ميانداد بنگلاڻي، ان کي به گذارش آهي. ها، گهرائيندو. ۽ ان سان گڏ ساماڻو بنگلاڻي، ان کي به گذارش آهي. ٽائيم کي مد نظر رکندي دوستن کي اسان ٿورو اها به هدايت ڪنداسين ته ٿورو جلدي ڪيو. آدم خان بنگلاڻي، ان کي گذارش آهي، اهي به اچن. محمد علي بنگلاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچن. آدم خان بنگلاڻي، محمد علي بنگلاڻي، الهه بچايو بنگلاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچن. حاجي گبول ٻانڌي. ادا هن کي گهرا. حاجي گبول ٻانڌي کان، ان کي به گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. رئيس حڪيم خان ڇلگري. ڇلگري. رئيس حڪيم خان ڇلگري، ان کي به گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. الهه بچايو بنگلاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائين. سومر خان عالماڻي. هي ٿي وڃي ته پوء. حاجي عبدالمطلب ڇا؟ حاجي عبدالمطلب بنگلاڻي، ان کي به گذارش آهي پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. حاجي غلام رسول بنگلاڻي. ها، بي صاحب. حاجي ميان بخش بنگلاڻي، ان کي به گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. آخري ڪنهن کان ورائيندو؟ محمد ابراهيم. آخري بلاول جو. محمد ابراهيم. هاڻي چئي. حاجي ميان بخش ٿي ويو. هي سوڍو خان، سوڍو خان گهرا. سوڍو خان بنگلاڻي، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. محمد ابراهيم ڇلگري، ان کي به گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. طيب ڇلگري. محمد طيب ڇلگري، ان کي به گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. ها، ٻيو ڪو آهي؟ بنگل خان گبول. ادا، بنگل خان گبول. بنگل خان گبول، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. نالا ٻڌائيندو. در محمد. نور محمد. نور محمد. نور محمد گبول، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. ٿي گندم گهرائي سات نو هرگين کسي. امام علي گبول. امام علي گبول، ان کي به گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائين. امام علي گبول. چاچا چر گبول. سانورو؟ نه، بس. مئي وڏا اسين ويٺا آهيون. محرم خان گبول. محرم خان گبول. بڊو جبل. بڊو جبل، ان کي گذارش آهي. پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. ٺيڪ. ٺيڪ آهي، حافظ نام چي؟ حافظ کان آخري ورائي ۽ پوءِ دعا گهرائي ڇڏيون. ها. هل ٻيو ڪهڙو رهيل؟ حاجي هوت خان گبول. حاجي هوت خان. حاجي هوت خان گبول. ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. محمد علي، محمد علي گبول. ها، محمد علي. محمد علي گبول. محمد علي گبول، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. محمد علي گبول. محمد اسلام ڇلگري، ان کي گذارش آهي ته پاڻ اچن، پڳ جو پيچ ورائين. هي ڳالهه ٻڌو، هن ماڇي ماڻهو ڇا جيڪو يار فاروق جو سامهون بيٺو آهي. ماڇي اچي ماڻهو جيڪو فاروق جو يار آهي. سامهون، سامهون بيٺو آهي. مير محمد. هرگني گندو نه؟ ماڇي يا سولنگي آهي؟ سولنگي. مير محمد ماڇي، ان کي گذارش آهي، ادي فاروق احمد جو دوست آهي، پاڻ اچي ۽ پڳ جو پيچ ورائي. مراد بخش گبول. مراد بخش گبول. مراد بخش گبول، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. مراد بخش گبول. هي ڇا آهي؟ همير، همير. اهو ٻيو بس ٿي ويو. بس ٿي ويو. بس. ادا ٿي ويندي هنگو ۽ هيشان چ خس رهسا ته نه مراد بخش کڻي اچي ٿي. ۽ ٿي زهر بگڙ تي. ٽائيم ڪافي ٿي ويو آهي. هاڻي ادا خيال رئيس آدم خان گبول. رئيس آدم خان گبول. رئيس آدم خان گبول، ان کي گذارش آهي ته پاڻ اچي ۽ پڳ جو پيچ ورائي. هاڻي حافظ کي گهرائي به دعا گهرائي. نه، بلاول ڏي ۽ پوء حافظ. بلاول ۽ پڳ جا آخري پيچ آهن. علي نواز لاکو، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. علي نواز لاکو. عرس به ٿو اشتو. عرس گبول، عرس گبول، ٿي ويو. ٿو اشتو. عرس هي مزي نه، ٿي ويو. ٿي ويو، ٿي ويو. محمد عرس بنگلاڻي. عرس بنگلاڻي، ها. ها، عباس بنگلاڻي. عرس بنگلاڻي، ان کي گذارش آهي ته پاڻ اچي پڳ جو پيچ ورائي. عرس بنگلاڻي کان پوء وري عباس. عباس بنگلاڻي. محمد عرس بنگلاڻي، ان کي گذارش آهي ته اچي پڳ جو پيچ ورائي. عباس. ۽ عباس کي گذارش آهي ته اچي پڳ جو پيچ ورائي. محمد عباس. محمد عباس. عبدالخالق گبول۔ عبدالخالق۔ عبدالخالق گبول۔ ٻانڌي۔ ٻانڌي کان ان کي گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچي ۽ پڳ جو پيچ ورائي. نئون پڙس به آهي. ممتاز گبول به آئي، اوهان وارا دائي ممتاز گبول به آئي. ممتاز گبول، اوهين اچ رندا عبدالغفور گبول. راڻا، ها؟ راڻا گبول. سلطان گبول۔ سلطان گبول هستي؟ حاجي سلطان۔ حاجي سلطان چيني؟ بنگلاني، بنگلاني۔ خان محمد۔ حاجي سلطان گبول، عرض کنون ته اوهان ته بيائي جيڪو هستي ولا دائي با۔ حاجي سلطان گبول۔ خان محمد بنگلاڻي، عرض ته اوهان ته بيائي خان محمد بنگلاڻي۔ علي نواز دلاڻي، عرض ته اوهان ته بيائي علي نواز دلاڻي۔ مير محمد دلاڻي۔ مير محمد دلاڻي، عرض ته اوهان ته بيائي مير محمد صاحب۔ ٽائيم کميني۔ محمد ايوب ڇلگري، محمد ايوب ڇلگري، عرض گذارش ته اوهان ته بيائي۔ محمد ايوب آخ کا؟ هوت خان مري۔ هوت خان مري، عرض گذارش ته اوهان ته بيائي، هوت خان مري، عرض۔ امير حمزه گبول۔ امير حمزه گبول، عرض ته اوهان ته بيائي اسٽيج سرا۔ نيڪ محمد جيڪڏهن پنڊال جا نشتگ آهن ته نيڪ محمد ته بيائي۔ نيڪ محمد گبول جيڪڏهن پنڊال جا نشتگ هستي ته بيائي۔ سجا آلواڻي هستي ته اوهان ته بيائي اسٽيج سرا، سجا آلواڻي۔ محترم شمن بڙدي اوهان ته هستي اسٽيج سرا ته بيائي، محترم شمن بڙدي۔ محترم شمن بڙدي اوهان هستي ته بيائي اسٽيج سرا۔ اوهين اچ رندا حاجي يوسف خان گائنچو، بڊو جبل اڳي۔ حاجي يوسف خان گائنچو۔ اوهين اچ رندا عرض هستي ته رسول بخش خان گائنچو، بڊو جبل اڳي۔ ڌيراج ۾ سنگت وارو انهي آخ کا رسول بخش خان گائنچو۔ اوهين عرض گذارش ته بيائي۔ هميشه اچ رندا عارب خان گائنچو، عرض ۾ گذارش ته اوهان بيائي اسٽيج سرا۔ عارف خان گانچو بڈو جبلگیں۔ رئیس علی مری۔ ہمائی ار گزارش ہیں۔ تمام بیائی۔ رئیس علی مری۔ شفیع محمد گبول۔ ہاں؟ فقیر محمد سہتانی ار عرض ہیں، تمام بیائی، جکرے دا نشتہ ہیں اسٹیج سرا، فقیر محمد سہتانی۔ بیا لالا، کیا ہے اوشو دے؟ لالا مری۔ اچھا۔ لالا مری جکرے the stage سرا نشتہ ہیں، تو لالا مری ار گزارش ہیں، تمام بیائی۔ ہاں، بس، بس۔ لالا مری استے؟ لالا چھلگری۔ لالا چھلگری استے، تمام بیائی با۔ شفیع محمد گبول استے، تمام بیائی با۔ شفیع محمد گبول۔ شفیع محمد گبول بنگلانی ہم استے تو بیائی۔ ہمائی ءَ چہ رندا ما بلاول ءَ عرض کنوں، بلاول جکو استیں، ہما وتی یک ولے دائی، یک ولے بلاول ءَ ما گزارش کنوں، یک ولے جکو استیں حافظ کنا آخری گا بلی۔ بلاول ءَ ما گزارش کنوں۔ غلام قادر گبول۔ ہاں؟ ہاں، بس۔ غلام قادر گبول۔ بس نہیں، بس نہیں۔ بلاول جو کر، وہ حافظ جو آخری پگ جا پیچ ورائیندو۔ بلاول گبول۔ ۽ ٻيو حافظ۔ ۽ سائين حافظ محمد هاشم ٻگهيو کي گذارش آهي ته پاڻ اچي ۽ آخري پڳ جو پيچ به ورائي ۽ دعا به گهري. کلیں مردم ءِ مهرباني۔ حافظ کي گذارش آهي ته اسٽيج تي اچي ۽ هن دستار بندي جي لاءِ جيڪو آهي سو ننڍڙي محمد فاروق جي لاءِ دعا گهري ۽ سڀني جي لاءِ دعا گهري. الله ان کي توفيق ڏي، الله ان کي جيڪو آهي سو حق ۽ سچ جو جيڪو آهي سو ان تي ثابت قدم رکي ۽ قائم رکي. مهرباني سائين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الڪريم. رب ڪريم، هي جيڪي به دوست آيا آهن، اسان جي دلي روحاني مرحوم محمد صديق جي هن دعوت ۾ جيڪي به شريڪ ٿيا آهن، يا الله جيڪي وکون کڻن جي وک وک تي ثواب قبول فرما. مديني واري تاجدار جي صدقي جيڪو هن خير ڪيو آهي، اي الله قبول ڪرڻ وارو تون آن، تنهنجو حبيب مصطفيٰ آهي. رب ڪريم محبوب مصطفيٰ جي صدقي اها جيڪا به دستار فضيلت ٿي آ، اي الله محبوبن ڪريمن صلي الله عليه وسلم جي صدقي ان جي طفيل هي قبول فرما، قبول فرما. اللهم اني اسألک والعافية والمعافاة الدائمة والدنيا والآخرة. يا رب بالمصطفيٰ بلغ مقاصدنا ما مدى يا واسع المكرمين. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير خلق كلهم. مولائي ڪريم جن به هن خير ۾ حصو ورتو آ، اي الله انهن جي وک وک تي ثواب قبول فرما. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.